بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی ݙیہاڑ ہے، 9 تاریخ ہے صفر المظفر دی، 4 تاریخ ہے اگست دی اور 20 تاریخ ہے ساوݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ این اے 185 جیڑھی خالی تھئی ہے محترمہ زرتاج گل صاحبہ دی نااہلی دی وجہ، اتھاں ٻہوں سارے امیدوار شنید اچن کہ اندے پن۔ اے ڳالھ تاں اوہا ہے کہ مسیتاں بݨیاں نی، اندھے اڳے تیار ہن۔ اللہ ڄاݨے جمشید دستی صاحب دے حلقے والا حال تھیوے، لیکن کجھ نویں بندیاں دے پوسٹر شوسٹر سٹیکر جیڑھے ہن او سوشل میڈیا تے گردش کریندے پن۔ تے ہک متوقع امیدوار میں تہاکوں ݙسیا ہا، اگر او آ ڳیا تے شاید سردار محبوب خان لنگاہ۔ اچھا، بعض دوست ناراض تھیندن کہ تساں ہی محبوب خان کوں سردار سݙیندے کھڑے ہوندو۔ یار، اتنی آزادی ݙیو بندیاں کوں، کوئی ڳالھ کائنی۔ میں جیڑھا کوئی سݙواواں آپ کوں، سݙݨ ݙتا کرو، دل خوش تھیندے بس۔ باقی اصلیت جیڑھی ہوندی ہے ہر کہیں دی، او اوں بندے کوں آپ کوں ہی پتہ ہوندے پیا، وسیب کوں ہی پتہ ہوندے پیا۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ انہاں تھوڑا جیہاں بیک گراؤنڈ ݙسیساں، اے حلقہ ہے کیا، کہیں دا حلقہ رہ ڳئے، کون جتیندا رہ ڳئے، اتھاں معلومات دے زمرے گھنسو انہاں کوں۔ ٻی ہک سچی کہاݨی سݨویساں تہاکوں الیکشن دے حوالے دے نال۔ ایکوں اگر محبوب خان لنگاہ صاحب وی سݨ گھنے یا ٻئے کوئی خواہش مند الیکشن دے سݨ گھنن تاں فائدہ ݙیسے وے کہاݨی۔ سچی کہاݨی ہے، سامݨے تھئی ہے، ساݙے ہک دوست دے نال تھئی ہے۔ موسم ٹھیک ہے، گرم کائنی، ہوا شوا چلدی رہ ویندی ہے، اللہ دے کرم نوازی تھئی کھڑی ہے۔ پہلے میرا خیال ہے تہاکوں سݨواواں چا او سچی کہاݨی۔ جھوک اترا دا ساݙا دوست ہے ہک، بلدیاتی الیکشن تھیندے پن، ہوں کوئی سرکار تھی ڳئے، ماہی بلی چیئرمین بݨا اپݨی یونین کونسل دا۔ او آہدے میں سئیں آ ڳیا، کوئی ݙیہاڑا ݙو لڳے، اپݨی فائل جیڑھی ہے او مکمل کراں چا، جیڑھیاں جیڑھیاں چیزاں مطلب ریکوائرمنٹس ہوندن، ڈاکومنٹ، انہاں کوں کٹھا کراں۔ کوئی واپڈا دفتر وچوں کلیئرنس گھنݨی ہے، کوئی کتھوں گھنݨی ہے، کوئی کتھوں گھنݨی ہے، ساریاں چیزاں کٹھیاں کر کراہیں۔ بھلا میں او آہدے فائل تیار کروا گھدی ہے۔ دیگر the time ہا، سویرے مکمل فائل کوں جمع کرواوݨا الیکشن کمیشن دے دفتر۔ او آہدے سئیں میں آیا ہݨ گھر ݙو ویندا پیاں، چلو سبزی گھدی ونڄاں گھر دے واسطے۔ میں او آہدے جھوک روڈ دے اتے کھڑا ہامی، اتھاں ݙو سبزی دیاں دکاناں ہن، سبزی دیاں ݙو دکاناں ہن۔ ہݨ میں جائزہ گھندا کھڑاں، ہک سبزی دی دکان ہے میݙے حلقے دے ووٹر دی، جئیں میکوں ووٹ ݙیوݨے اڳوں ڄل کے۔ ٻی دکان ہے جیڑھی، او میݙا سونہاں کائنی بندہ، او شاید میݙے علاقے دا نہیں، میݙی یونین کونسل دا نہیں۔ لیکن ولا جیلے جائزہ گھدے میں، جیڑھا میݙی یونین کونسل والا میݙا ووٹر جوان کھڑے تھیا، اوں کنے سبزی کہیں حیات ہی کائنی۔ ڳلی ملی پراݨی شراݨی رکھی کھڑے، یا جیڑھی سبزی میں گھنݨ چاہنداں او کائنی۔ او ٻی دکان ذرا ٹھیک ہے، اوندے اتے سبزی وی اچھی لاتھی ہتھی۔ تے مطلب ہے جیڑھی شے میں گھنݨ چاہنداں میں او ہی ہوں دکان تے لاتھی ہئی۔ ہݨ ذہن دے وچ سوچیندا کھڑاں کہ اگر میں ہیندے سامݨے اوں بندے کنے سبزی گھنداں، اے تاں میکوں سبھائیں ووٹ نہیں ݙیندا۔ اے آکھسی، توں تاں میں کنوں سبزی وی نہیں گھدی، میں کنے ووٹ منگݨ کیویں آیا ٻیٹھیں؟ ہک سیاسی آدمی دیاں اے ڈھیر ساریاں پریشانیاں ہوندیاں۔ او آہدے میں کافی دیر سوچیم، سوچݨ دے بعد میݙا ذہن دے وچ جیڑھا خیال ہے، او اے ہے کہ توں شروع کریندا پئیں جیڑھا سیاست دا کم، ایندے وچ تاں توں اتنی لاچار تھی ڳئی، توں اپݨی مرضی دی تازہ اچھی سبزی نہیں گھن سڳدا، تے اڳوں تے تیݙی مرضی کیا چلسی کہیں دے اتے؟ مطلب اے ہے کہ بحیثیت سیاستدان توں اتنی بے وس تھی ویسیں کہ ہک ووٹ دی خاطر توں اپݨے ٻالیں واسطے، توں اپݨے گھر آلیں واسطے معیاری سبزی نہیں گھن سڳدا۔ ریزن اوندی اے ہے کہ نان ووٹر کھڑے تھیا، ٻی پاسوں ووٹر کھڑے تھیا، ووٹر کوں رنجا نہیں سڳدا۔ سبزی ہݨ یا ایہا ڳلی گھنݨی پوسی یا ایہا پراݨی گھنݨی پوسی۔ او آہدے کہ میں اتھیں کھڑے ہوئے اپݨی او فائل جیڑھی ہے ساری چیر سٹی ہے، بھنوا سٹی ہم کہ اے کتا کم میں کریندا ہی کائنی، جیندے وچ بندہ اتنی بے وس یا لاچار تھی ونڄے۔ ٻیا ہک میݙا دوست ہے، او چیئرمین ہݨ بݨے۔ او آہدے کہ جیڑھے ویلے میں ہمی کاروباری آدمی، میں اپݨے آفس ٻیٹھا ہوندا ہمی، شیشے دے گیٹ دے پچھوں ݙیہدا ٻیٹھا ہوندا ہمی لوکیں کوں۔ لوک کھڑ کریں پہلے سوچیندے ہن کہ ونڄوں جو سہی ایندے دفتر، ایندے نال الاؤں، ایکوں کیا آکھسوں یا اے کیجھے رویے دا مظاہرہ کریسی۔ او آہدے خیر نال ولا آیوں سیاست اچ، ووٹ گھدن سے لوکیں کنوں، چیئرمین بݨ ڳیوں۔ ہݨ او آہدے جیڑھے لوکیں دے ہٹھائیں ہن، اوہے جو اندن، چڑھے آندن میݙے اتے اور اینجھاں اینجھاں ڳالھیں سݨوا ݙیندن کہ جیڑھیاں میں کہیں کنوں سݨیاں کائنا ہوسن یا کوئی میکوں کرے نہ۔ وجہ ایہ ہے کہ او میݙے ووٹر ہن، میں انہاں کوں اوکھا سوکھا نمی تھی سڳدا۔ جیڑھا کجھ الیندن، جیڑھا کجھ آہدن، آکھن۔ میں آپ ایں چیز دا گواہ ہاں، اوں چیئرمین صاحب دے نال ودے ہاسے، ہک بندہ ساݙی گاݙی کوں روکیس، گاݙی کوں روکیس، سلام دعا تھئی ہے، اوندے بعد پیا آہدے گودا 500 کڈھ۔ اوں آکھے خیر ہووے، کیدا 500؟ گودا اڳلی رات میں تیکوں فون کریندا رہ ڳیاں، تیں میݙا فون نہیں چاتا۔ میکوں جھلی کھڑا ٹریفک پولیس والا۔ میں فون کرویندا ہمی، ہوں کنے بلی میݙا ڳاٹا چھڑوا۔ تیں فون نہیں چاتا، اوں میں کنے 500 گھن گھدے، میکوں گھر ونڄݨ ݙتس۔ او 500 میݙا میکوں ݙے۔ ہݨ تساں اندازہ لاؤ کہ او بندہ کیویں ڈھیٹھ بݨ کے، مطلب، 500 منگدا پئے، گو کہ اوں ݙیوݨا ہی کائنی۔ لیکن ووٹر ہا، کھلیا ہی ہے، مجال ہے سی، نیاز مند سی، اے گھنو 500 روپیہ، ݙتس اوکوں۔ سیاستدان اگر بݨنا ہووے تاں جیڑھا وی جوان سیاست دے وچ آوݨ چاہندا ہووے، ایجھے ڳالھیں کوں ذہن وچ رکھ کرائیں آوے۔ ہݨ محبوب خان لنگاہ صاحب یا کوئی ٻیا آدمی اندے، میں ذاتی طور دے اتے ایں چیز کوں اپریشیٹ کرنا کہ تہاݙا جمہوری حق ہے، تہاݙا قانونی حق ہے، پاکستان دے شہری کوں پاکستان دے کہیں کونے دے وچ ونڄ کریں الیکشن لڑݨ دا حق حاصل ہے، او لڑے الیکشن۔ لیکن صرف اے ناں کڈھواوݨا تے پچھے ٹھیک ہے، اگر تہاݙے مائنڈ دے وچ جیتݨے، لوکیں دی خدمت کرݨی ہے، لوکیں دا نمائندہ بݨ کے اسمبلی تک پہنچݨے، تے اوندے ڈھیر سارے لوازمات ہوندن، انہیں کوں ذہن وچ رکھائے۔ میݙے پاسے ضلع کونسل ساݙی راجن پور دا ہک چیئرمین بݨیا ہا، ناں گھنݨ میں مناسب نمی پیا سمجھیندا۔ چیئرمین رہ ڳئے ضلع کونسل دے، انہیں پارٹی فنڈ دے وچ 5 کروڑ روپیہ جمع کروائے۔ میݙے سامݨے دی ڳالھ ہے، میں ایں ڳالھ کوں ڄاݨدا۔ 5 کروڑ روپیہ پارٹی فنڈ وچ جمع کروائے نے۔ بعد دے وچ انہیں سارے چیئرمین کوں آکھیا، ادا ہیں جوان کوں ووٹ ݙیو تے اساݙی پارٹی دا جیڑھا چیئرمین ہے ضلع دا، او ایہو بݨسی۔ اے صورتحال ہوندی رہندی ہے۔ ولا پارٹی کہیں the ticket گھن کے آوݨ، او جیڑھا ہے تہاکوں پتہ ہوسی جو اڄ کل مل کیا تھیا کھڑے۔ اوندے علاوہ ہن اے ایکسپینسز جیڑھے تساں کریسو۔ میں حکیم شہزاد دی ویڈیو ݙیہدا پیا میں کہ ایہے جیڑھے 10، 12 ݙینہہ اچ بھنبھیری بݨے رہ ڳیوں۔ اے شیل دا کوئی پمپ ہا، اوندے اتے ڳیا ٻیٹھاں۔ کروڑ پلس صرف پٹرول ڈیزل دا خرچہ جیڑھا ہے میݙا تھی چکا ہے۔ اوندے علاوہ جیڑھے جہان دے کم کیتے ہوسن سی، یا روٹی تھی ڳئی، ٻیا کوئی مسئلہ تھی ڳیا، انہیں کوں آپ ذہن دے وچ رکھ گھنو۔ ہݨ اے ڈیپینڈ کریندے تہاݙے اتے کہ تساں کنے کتنی مݙی ہے۔ ٹکٹ ہی اگر گھنݨی وے، کہیں پارٹی دی سپورٹ ہی حاصل کرݨی ہے، انہیں کوں ݙیوݨے، ایݙے اپݨی جائیداد کوں بھا لاوݨے۔ لوک کنے جیلے ویلے ووٹ منگݨ ونڄو، او ایں کائنی سݨدے رہندے کہ تہاݙا مسئلہ ہے، حل کروا ݙیسوں۔ ہݨ لوک سیاݨے تھی ڳن۔ مثال میں ݙیندا پیاں، او آہدن ادا ساݙی اے فلانی پل ترٹی پئی، اے ضرورت ہے، اے بݨویندا پئیں، پچھے ووٹ تیکوں ݙیندے پیوں۔ ولا ای اللہ کوں پتہ ہے، او ووٹ تہاکوں ݙیون یا نہ ݙیون، پل تہاکوں بݨواوݨی پوسی۔ ہݨ او ویلے ادا گزر ڳئن جیڑھے دے اتے لوک وعدیاں دے اتے ووٹ ݙیندے ہن چا۔ ہݨ او آہدن ساݙا اے کم اے، ساݙا کم کیتی آ، پچھے ولا والا وی تیکوں نال الیسوں ووٹاں دے سلسلے دے وچ۔ خیر، میں اے ݙسیندا ڄلاں تہاکوں کہ 2018 دی مردم شماری کنوں پہلے اے حلقہ این اے 172 آکھیا ویندا ہا۔ این اے 172۔ اے نواں جیڑھا ترتیب بݨائی ہے نے، اوندے جیڑھا نمبر تھی ڳیا این اے 185۔ ہݨ تھوڑا جیہاں تاریخی حوالے دے نال میں تہاکوں ݙسیندا ڄلاں کہ ایں سیٹ کوں کݙاں کیڑھے بندے جیتیا ہا۔ ہݨ این اے 185 دے وچ 4,00,355 ووٹر ہن، رجسٹرڈ ووٹر ہن جنہاں تہاکوں ووٹ کرݨا ہے۔ این اے 185 دے اتے 2002 دے الیکشن دے وچ چیف سردار فاروق احمد خان لغاری صاحب اتھاں الیکشن جیتے ہن، 56,000 کنے زائد ووٹ انہیں گھدے ہن۔ ولا 2008 دے وچ جیڑھے ویلے الیکشن تھئے، اوں ویلے سردار فاروق احمد خان لغاری صاحب ایں سیٹ کوں جیتیا ہا اور 45,000 کنے زائد ووٹ گھدے ہن۔ 2011 دے الیکشن دے وچ ایں سیٹ کوں ریٹین کیتا ہا سردار اویس احمد خان لغاری صاحب نے، کیونکہ انہاں دے والد صاحب دی سیٹ ہئی، ݙو دفعہ او اینکوں جیت چکے ہن۔ سردار اویس احمد خان لغاری صاحب جیڑھا ہے، ایں سیٹ کوں جیڑھا ہے، او ون کیتا ہا۔ تقریباً 62,000 دے قریب انہیں ووٹ گھدے ہن ایں حلقے دے وچوں۔ 2013 دے الیکشن دے وچ اتھاں کامیاب تھئے ہن مسلم لیگ نون دے مولوی عبدالکریم صاحب۔ انہیں تقریباً کوئی 49,000 کجھ سو ووٹ جیڑھے ہن، او گھدے ہن، حاصل کیتے ہن۔ 2018 دے الیکشن دے وچ اپسیٹ تھئے۔ اے چیف سردار لغاری ہن جیڑھے، انہیں دی اے سیٹ سمجھی ویندی ہئی، لیکن پی ٹی I دی محترمہ زرتاج گل صاحبہ نے اے سیٹ جیڑھی ہے جیت گھدی ہے۔ انہیں 79,932 ووٹ گھدے ہن اتھوں، یعنی ہݨ تک تھیوݨ والے الیکشن دے وچ سب کنے زیادہ ووٹ۔ بھلا 2024 دے الیکشن دے وچ ہی محترمہ زرتاج گل صاحبہ نے اے سیٹ جیتی ہئی اور اپݨے ووٹیں کوں بہتر بݨیندے ہوئے تقریباً 95,000 ووٹ انہیں گھدے ہن۔ ہݨ میں جیڑھے بندے دا ذکر کیتا، سݨیجے، سابق سینیٹر اور ایں ویلے لغاری قبیلے دے چیف سردار محمد جمال خان لغاری صاحب، وفاقی وزیر واپڈا سردار اویس احمد خان لغاری دے وݙے بھرا سردار محمد جمال خان لغاری ایں سیٹ دے اتے الیکشن لڑݨ دا ارادہ رکھدن۔ چوٹی دا سردار محبوب خان لنگاہ، چوٹی دا ہی سردار جمال خان لغاری، اپݨے قبیلے دا چیف، حکومتی پارٹی دے ٹکٹ دے اتے ہوسن، حکومتی پارٹی دے ٹکٹ دے اتے، اور اتھاں ہی رہݨ والا سردار محبوب خان لنگاہ صاحب۔ ݙیہدے ہوں او اپݨے چوٹی زیریں دے سردار، قبیلے دے چیف دے سامݨے اے الیکشن لڑدن۔ تے اے وی ݙیکھݨ ضروری ہے کہ 10، 12 کروڑ یا 15 کروڑ the game کھیݙݨ دا ساہ ہے سردار محبوب خان لنگاہ صاحب کوں۔ اے مختصر جیہاں تعارف ہا این اے 185 دا۔ اے وی کوئی پتہ کائنی، جمشید دستی صاحب والا کم تھیوے۔ عدالت تاں ظاہر ہے ہر کہیں ونڄݨے۔ میں سمجھداں کہ محترمہ زرتاج گل صاحبہ 9 مئی دے معاملے دے وچ اڳوں ونڄ کے ہائر کورٹس وچ جیڑھا ہے نا، او بے گناہ ثابت تھی سڳدن۔ اوندا ریزن اے ہے کہ اوندے واضح شواہد موجود ہن۔ بہرحال، کجھ لوگیں کوں صرف اے ٹھرکی ہوندی ہے کہ اساں اپݨے ناں دے نال ہمیشہ امیدوار این اے 185 لکھویندے رہ ویسوں۔ اے بعد دی ڳالھ ہے، جو بھلی جیتے ہاسے، ہرے ہاسے، کائنا اساں اٹھے ہاسے ایں سیٹ دے اتے۔ تے پچھے انہیں کوں ایہو کجھ ہی کافی ہے۔ اللہ تعالیٰ پاکستان دی خیر کرے، تساں سارے دی خیر کرے، تساں ہسدے رہو، وسدے رہو، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے، جتھاں وسو شالا خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ دے نال، فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔